جی السلام علیکم ویورز، امید کرینداں سارے لوگ تساں ٹھیک ہوسو۔ تے میݙے نال میݙے دوست، میݙے احباب تے جگر دے ٹکڑے میݙے نال ٻیٹھے ہن۔ تے اے سئیں ݙٹھے وے، اے دل دی آواز نکلی ہے انہاں دی۔ تے مطلب آکھݨ دا اے کہ جیڑھے ویلے انسان ترائے لوگ کٹھے ٻہندن، چار لوگ کٹھے ٻہندن تے اپݨا ہک جذبات، انہاں دا حال احوال اے او پیش کریندن۔ ایویں ہی اساں اڄ اے سارے دوست، انہاں کوں میرے خیال ہے اکثریت ڄاݨدی ہوسی، لیکن اے زیادہ تر سوشل میڈیا تے کائنی آندے، بالکل سادے انسان ہن۔ اپݨی مثال طور تے کوئی ایہا کائنی کہ لوگیں کوں ݙکھاوݨ یا اس طرح دے، بالکل ہی سادے جیویں کہ انسان ہوندے نا، اے انہیں دا ہک ماڈل ہن۔ اے انہیں کنے اڄ شاعری سݨسوں، ݙو شعر ساکوں سرائیکی سݨیسن، ݙو اردو وچ۔ تے جی شاعر صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے آپ کا؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ جی بالکل ٹھیک ٹھاک۔ تو شاہد صاحب، آپ ہمیں کچھ شعر سنائیں، پہلے تو سرائیکی میں سنائیں۔ سرائیکی میں؟ شاکر کا ایک سنا دیں۔ شاکر کا آتا ہے آپ کو؟ شاکر کا مشکل ہے۔ چلیں، کسی کا بھی آپ کے ذہن میں آپ کو ایک شعر سناتا ہوں جو مجھے آتا ہے۔ جی، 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 جی۔ بارشوں سے دوستی اچھی نہیں فراز۔ واہ، واہ، واہ۔ کچا تیرا مکان ہے، کچھ تو خیال کر۔ بارشوں سے دوستی اچھی نہیں فراز۔ واہ، واہ۔ کچا تیرا مکان ہے، کچھ تو خیال کر۔ جی، بارشوں سے دوستی اچھی نہیں فراز، بارشوں سے۔ آپ سنائیں پھر۔ ٻیا کوئی ستم کر میݙی ذات دے، زخم چھٹدے ویندن توں وسردا ویندیں۔ واہ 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 واہ، کمال یار، واہ۔ کوئی ٻیا شعر کوئی تساں، ماشاءاللہ ایں زبان دے، آخر مادری زبان دے ہے۔ جی، جی۔ جی، سݨیسو کوئی۔ کلھیں صابر زندگی نئیں نبھدی۔ ہائے، ہائے۔ کجھ یار ضروری ہوندن۔ یاریں دے بغیر ہی زندگی ادھوری ہے۔ ہائے، ہائے، ہائے۔ کلھیں صابر زندگی نئیں نبھدی۔ کجھ یار ضروری ہوندے ہن۔ واہ واہ، کلھیں صابر زندگی نئیں نبھدی، کجھ یار ضروری ہوندے ہن۔ واہ واہ، کمال، کمال یار۔ یار ہی جذبات ہوندن۔ بالکل سئیں۔ اے سئیں میرے ہک تاں جیویں آہدن نا چچا زاد بھائی ہن اور بہت ہی خوبصورت انسان ہن۔ بیہیویئر نال یا اس طرح دے، اور خود the talent, اور اے موجودہ نسل نا، جیڑھی ساݙی نسل گزر ڳئی ہے، انہیں کولوں زیادہ ہی کامیاب تھیسی۔ میرے کو امید کافی ہے، کیوں جو ہک تاں پہلے پلیٹ فارم کائنی ہئی اپݨی ٹیلنٹ کوں عوام کوں ݙکھاوݨ واسطے، اور اے نسل اپݨا ٹیلنٹ ݙکھا سڳدی ہے، اپݨا ٹیلنٹ پلیٹ فارم ہے پئے انہیں کولیں، اور ہر انسان دے جیب وچ موبائل ضرور ہے پیا۔ اور امید کرینداں ہوساں اے ملاقات ساݙی، اے چھوٹا جیہاں ساݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اور نال نال تساں ایں کرو کہ لائک، فالو، شیئر اے کیتی رکھیا کرو، کمنٹ کریسو تے کوئی وسی اڳاں۔ ماشاءاللہ سارے سوہݨے لوگ ہیوے تساں سئیں۔ ٹھیک ہے سئیں، کجھ ہے سئیں، لیکن تساں تھوڑے جیہاں لائک کرو، اپݨا دل وݙا کیتا کرو، شالا خوش رہو، آباد رہو، وسدے رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔